من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. فصل. فرض الغسل المضمضة والاستنشاق وغسل جميع البدن. وسننه أن يغسل يديه وفرجه ويزيل النجاسة عن يديه، ثم يتوضأ للصلاة، ثم يفيض الماء على جميع بدنه ثلاثا. بۇ بىر پەسلىدۇر. غۇسۇلنىڭكى پەرزى ئاغزىغا، ئاغزىنى يۇيۇشتۇر. ۋە بۇرنىغا سۇ ئېلىپ، بۇرنىنى يۇيۇشتۇر. ۋە شۇنىڭدەك بەدىنىنىڭكى ھەممە يېرىنى ئالا قويماي يۇيۇشتۇر دەيدۇ ئەمدى. بىز ئەمدى ئەل مۇختار دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز، يەنى ھەنىپىي مەزھەپتىكى بۇ فىقھىي ئەھكام كىتاب. مانا ئالدىنقى دەرسىمىزدە مانا بۇ كىچىك تاھارەتنىڭكى ئۈستىدە توختالدۇق. ئۇنى كىچىك تاھارەت دەيمىز، كىچىك ئابدەس. ماۋۇ غۇسۇل دېگەن چوڭ ئابدەس. مانا ئالدىنقى دەرسىمىزدە شۇ كىچىك ئابدەس، يەنى تاھارەتنىڭكى پەرزلىرى قاۋۇ، قانچە، ئۇنى ئوقۇدۇق. ئۇنىڭدىن كېيىن ئۇ تاھارەتنىڭكى سۈننەتلىرى قانچە، ئۇنى بىلدۇق. ئۇنىڭدىن كېيىن ئۇ تاھارەتنى بۇزۇۋاتىدىغان، مانا، ئامىل، سەۋەبلەر بار. بىز ئۇنى، مانا، ئالدىنقى دەرسىمىزدە ئۇنىچۇ ئوقۇدۇق ئەمدى. بۇ نېمە؟ ئۇ كىچىك تاھارەت بۇ. كىچىك تاھارەتكە ئالاقىدار بولغان، مانا، ئەھكام، ھۆكۈم يۇقىرىدىچۇ تۈگىدى. ئەمدى ھازىر غۇسۇلنىڭكىگە كەلدۇق. غۇسۇل دېگەن بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا غەسەلە يەغسىلۇ ئەل غۇسۇل دەيدۇ، ئەرەبچىدە يۇدى. بىر نەرسە كېرەكنى مۇشتاق پاكىز مۇنداق يۇغانلىقنىڭ ئۆزىنى غەسىل، يەنى غۇسۇل دەيدۇ. ئەمدى غەسلەن دەپ كېلىدۇ، يۇماق دېگەن مەسدەردە. غۇسۇل دەپ كەلسە، مەخسۇس ھېلىقى ئادەم ئۆزىنىڭكى بەدىنىنىڭكى ھەممە يېرىنى ئالا قويماي شەرئىي بويىچە ئاشتاق ئاغزىنى، بۇرنىنى مۇشۇنداق يۇغان نەرسىنىڭكى ئۆزىنى ۋە كىچىك تەرەتتىن بىللە بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى غۇسۇل دەيمىز. يەنى مانا نېمە دەيدۇ؟ بانيو ياپتى دەيدۇ. بۇنى، يەنى بەدەننىڭ ھەممە يېرىنى ئالا قويماي يۇغانلىقنىڭكى ئۆزىنى ئەل غۇسۇل، يەنى غۇسۇل دەيدۇ. بۇنىڭكى شەرئىي مەنىسى شۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن يەنە بىرسى، ئاندىن كېيىن بۇنى چوڭ تاھارەت دەپمۇ ئاتىلىدۇ. يەنى بۈيۈك ئابدەس، يەنى تاھارەت دەپ. ئانداق بولغاندىن كېيىن ھازىر بىز بۇنىڭغا كەلدۇق. ئەمدى غۇسۇلنىڭكى، يۇيۇنۇشنىڭكى قائىدىسىگە. ئەمدى يۇيۇشنىڭكى پەرزى بار. مۇسۇلمان بىر ئادەم، مۇئمىن بولغان بىر ئادەمنىڭكى ھەر قانداق بىر پائالىيىتىنىڭكى ئۆزى قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللاھقا ئۇيغۇن بولۇشى كېرەك. بۇ پائالىيەتنىڭكى ھەممىسى قۇرئانى كەرىمدە دېيىلگەن، ھەدىستە دېگەن پائالىيەتنىڭ ھەممىسى بىر مۇئمىننىڭكى ئاشۇ قىلىدىغان پائالىيىتى شۇنىڭ ئىچىدە بولىدۇ. بۇ پائالىيەت قىلىدىغان ئىشى بىر مۇئمىننىڭكى يەتتە خىل، يەنى بىر ھېسابتا بەش خىل نەرسىدىن خارىج بولمايدۇ. بىرىنچى قىلىدىغان ئىشى، بەزى ئىشلار پەرز، يەنە بىر ئىشلىرى بار سۈننەت، يەنە بىر ئىشلىرى بار مۇباھ، يەنە بىر ئىشلىرى بار ھارام. مانا مۇشۇ پۈتۈن ئىشلار مۇشۇنىڭدىن دائىرىسىنىڭكى ئىچىدە بولىدۇ. يەنى بەزىلەر دەيدۇ، بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە پەرز، ۋاجىپ دەيمىز. ئۇنى قوشقان ۋاقتىمىز ئالتە بولىدۇ. ئەمدى ھارام نەرسىنىڭكى ئۆزى يەنە ئىككىگە ئايرىلىدۇ. ھارام تەھرىمىيە، ھارامى تەنزىھىيە دەيدۇ. ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ سەككىز بولىدۇ. يەنى بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە، قالغان مەزھەپنىڭ ئۆزىدە بەش ياكى ئالتە دەيدۇ. بىز قانداق ئىشلار قىلساق، مانا مۇشۇ ئالتە خىل كاتېگورىيەنىڭكى ئىچىگىچە بولىدۇ. يا قىلغان ئىشىمىز پەرز بولىدۇ، يا سۈننەت بولىدۇ، يا ھارام بولىدۇ، ئاللانىڭ رەسۇلى توسقان. ياكى ھارامى تەھرىمىيە. يەنى ئۇنىڭكى ھارام ئىكەنلىكى ھېلىقى مەكرۇھ شەكىلدىكى ھارام ياكى تەنزىھىي. بەك ھارام ئەمەس. بۇنىڭكى ھۆكمى ھەدىس سابىت بولغان دېگەندەك مۇنداق نەرسىچۇ بولىدۇ. بىز ئەمدى ئانداق بولغاندىن كېيىن، مانا غۇسۇل قىلىشتىن ئىبارەت بولغان، مانا بۇ نەرسىنىڭكى ئۆزى، بۇ نېمە بۇ؟ غۇسۇل قىلىشتىن ئىبارەت بولغان بۇ بىر ئىبادەت. بۇ بىر پائالىيەت، بۇ بىر ھەرىكەت. ئانداق بولغاندىن كېيىن بۇ غۇسۇل قىلىشنىڭكىمۇ نېمىسى بار؟ پەرزى ھەم سۈننىتى بار. غۇسۇل قىلىشنىڭكى پەرزى قانچە؟ ئۈچ. شۇنداقمۇ؟ غۇسۇل قىلىش، مانا، ھازىر ما دەيدۇ. غۇسۇل قىلىشنىڭكى پەرزى، مانا، ئاغزىنى يۇيۇشتۇر. ئەل مەزمەلەتۇ. يەنى ئەرەبچىدە ئەل مەزمەلەتۇ دېگەن، مەزمەلە يۇمەزمىزۇ دەيدۇ. بىر ئادەم ئاغزىغا، مانا، سۇنى ئېلىپ، ئۇنى چايقىغانلىقىنىڭكى ئۆزىنى، بۇنى مەزمەزە دەيدۇ. مانا بىرىنچى پەرز بۇ. ئاش يۇيۇنماقچى بولغان، غۇسۇل قىلماقچى بولغان ئادەم ئاش ئاغزىنى يۇمىسا بولمايدۇ. ئۇ پاكىز بولمايدۇ. مەن بۇيۇمنى سۇغا سالدىم دەپلا، مەن بانيو ياپتىم يا سۇغا سالدىم دەپلا قالماي بىلەن ئۇ ئادەم ئاغزىنى رەسمىي ئاش نىيەت بىلەن شۇ يۇمىسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇ يۇمىغان بولىدۇ. بۇ ئاغزىمنى مانا ئۈچ قاتار سويۇپ، تازا غارىلداپ ئانداق قىلىمىز. بۇ بىرىنچى پەرز. مانا پەرزۇل غۇسلى دېگەن مۇزاپ مۇزاپ بىلەن مۇبتىدا بولىدۇ. ئەل مەزمەزەتۇ نېمە ئۇ؟ خەبەر. يەنى نەھۋىي قائىدە بويىچە. ئانداق بولغاندىن كېيىن شۇ مۇسۇلمان ئادەمنىڭكى ئاغزىنى يۇيۇش. ئىككىنچىسى ئىستىنشاق. ئىستەنشەقە يەستەنشىقۇ دەيدۇ. بىر ئادەم بۇرنىغا سۇ ئېلىپ، ئۇنى چېچىراتقانلىقىنىڭكى ئۆزىنى چىقارغانلىقىنى ئىستىنشاق دەيدۇ. مانا غۇسۇلنىڭكى ئىككىنچى پەرزى بۇرنىمىزنى نېمە قىلىش؟ يۇيۇش. ئۈچ قاتار سۇ ئېلىپ، يا بىر قاتار قىلساق بولىدۇ، بۇ كۇپايە بولىدۇ. ئەمما ئۈچ قاتار سۇ ئېلىپ، ئاغزىمىزنى، بۇرنىمىزنى ئۈچ قاتار يۇيۇش نېمە؟ سۈننەت. ئەمما بىر قاتار يۇيۇش نېمە بولىدۇ؟ پەرز بولىدۇ. بۇ ئىككى، غۇسۇلنىڭ ئىككى پەرزى. ئەمدى ئۈچىنچى پەرز، شۇ مۇسۇلمان مۇئمىن بولغان ئادەمنىڭكى بەدىنىنىڭكى ھەممە يېرىنى نېمە قىلىش كېرەك؟ يۇيۇشچۇ كېرەك. يۇيۇشتۇر. بەدىنىڭ ھېچقانداق بىر يېرى قالمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ ئۈچ نەرسە غۇسۇلنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ پەرزى بولغان بولىدۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ ئۈچ نەرسىدىن بىر يەرنى يا بەدىنىنى كىچىككىنە يا قېپىپ قېپتۇ، ئاق، يا ئاغزىنى يۇماپتۇ، يا بۇرنىنى يۇماپتۇ، ئۇ ئادەم غۇسۇل قىلمىغان بولىدۇ، پاكىز بولمىغان بولىدۇ. يەنى شەرئىي تەرەپتە پاكىز بولمىغان بولىدۇ. ئەمدى غۇسۇلنى، يەنى غۇسۇل قىلىش ۋاجىپ قىلىدىغان، يەنى قىلمىسا بولمايدىغان بىر قانچە ئامىل، سەۋەبلەر بار. بىز ئۇنى كېيىنكى دەرستە ئوقۇيمىز. ئانداق بولغاندىن كېيىن بۇ نېمە ئۈچۈن غۇسۇلنىڭكى پەرزى ئۈچ بولىدۇ دېسە، پەرز ئىبادەتنى سابىت قىلغان مانا نەرسە نېمە؟ بىردىنبىر سابىت قىلغان، ئۇنى بەكىتىدىغان مانا تەلىمات نېمە؟ قۇرئانى كەرىم. قۇرئانى كەرىم ئۇ پەرز ھۆكۈمنى سابىت قىلىدۇ، يەنى سابىت چىقىرىدۇ. ھەدىس ئۇنى چىقىرالمايدۇ. ھەدىس ئۇنىڭدىن تۆۋەن. ئۇ يا ۋاجىپ ياكى سۈننەتنىچۇ چىقىرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن قۇرئانى كەرىمدە «ۋە ئىن كۇنتۇم جۇنۇبەن فەتتەھەرۇ» دېگەن ئايەت بار. ئەگەر سىلەر مانا جۇنۇپ بولساڭلار، بەك پاكىز بولۇڭلار دەيدۇ. مانا بەك پاكىز بولۇڭلار دېگەندىن كېيىن، ما ئايەتتە يەنى تاھارەت ئېلىشتا ئۇ يەنى يۈزۈڭنى يۇيۇڭلار، ما قولۇڭنى يۇيۇڭلار، پۇتۇڭنى يۇيۇڭلار دەيدۇ. ما جۇنۇپ مەسىلىسى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بەك پاكىز بولۇڭلار دەيدۇ. شۇ بەك پاكىز بولۇڭلار دېگەندىن كېيىن، ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسىدە ھەر قانداق بىر ئادەمنىڭكى، ھەر قانداق بىر تۈكنىڭ تەھتىدە بىر جۇنۇپ، جانابەت بار. ئۇنى ھېچقانداق بىر يەرنى قالدۇرماي يۇيۇشۇڭ كېرەك دېگەن ھەدىسلەر بار. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا مۇشۇنداق مەن يۇيۇنۇپتىمۇ يا رەسۇلاللا، مۇشۇ ھېلىقى بەدەننىڭ كىچىككىنە بىر يېرى قېپىپ قېپتۇ يا رەسۇلاللا، بۇ قانداق بولدى دېسە، سېنىڭكى ئەگەر سىلىۋاتقان بولساڭ بولىتى، ئەمما سىلىماپسەن، ئۇ غۇسلۇڭ بولماپتۇ، جۇنۇپ ھالەتتە قېپسەن دېگەن مۇشۇ مەزمۇنغا ئائىت شۇنداق جىق نېمىلەر بار، ھەدىس بار. ئەمدى ئايەتنىڭكى بەك پاكىز بولۇڭلار دېگەندىن كېيىن، ما ھەدىس بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بەدەننىڭكى زاھىر تەرىپى بەك پاكىز بولۇشتا، مانا مۇشۇ ئاغزى بىلەن ما بۇرۇن بۇنى قىلمىساقچۇ بولمايدۇ. بەدەننىڭ زاھىر تەرىپى دەپ ئۇ نېمە قىلىدۇ، ھېسابلىنىدۇ. ھېسابلانغاندىن كېيىن شۇ بەك پاكىز بولۇش دېگەن، بۇ ئىككى تەرەپ ھەم سۇنى كىرگۈزۈپ ئۇ چىقارساق بولىدۇ. شۇ بەدەننىڭ سىرتقى تەرەپنى ھېچقانداق بىر نەرسە قالمىسۇن دېگەن گەپ. ئەمما كۆز ئۇنىڭ ئىچىگە كىرمەيدۇ. كۆزنىڭ ئىچىگە يۇيۇپ قولۇڭ تىقىلسا مۇشەققەت بولىدۇ، جاپا بولىدۇ. قۇلاقچۇ ئۇنىڭ ئىچىگە كىرمەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ كۆز بىلەن قۇلاق ئۇنىڭ ئىچىگە كىرمىگەندىن كېيىن ئاغزى بىلەن بۇرۇن قېپىپ قالدى. بۇنىڭدا ئايەتنىڭكى ھۆكمى ھەم چىقتى، ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى بار. شۇڭا ئىمام ئەزەمنىڭكى مەزھىپىدە غۇسۇل قىلىشنىڭكى پەرزى ئۈچ دەپ بەكەتكەنلىك. ئۈچ دەپ. قالغان مەزھەپتىچۇ ئۈچچۇ دېمەيدۇ ئەمدى. خوش، ئانداق بولغاندىن كېيىن بىز ئەمدى غۇسۇلنىڭكى مۇشۇ پەرز ئىكەنلىكىنىڭكى، پەرز، غۇسۇلنىڭكى پەرزنىڭكى قانچە ئىكەن؟ ئۈچ. ئۈچ بولغاندىن كېيىن بۇ ئۈچنى نېمە قىلدۇق؟ ئۇنىچۇ بىلدۇق. ئەمدى غۇسۇلنىڭ سۈننەتلىرى بار. سۈننەت دېگەن نېمە؟ مانا پەرزنى ئاللا تائالا ھۆكۈم قىلىپ، قۇرئانى كەرىمدە چىقىدۇ ئۇنىڭ ھۆكمى. ما سۈننەت دېگىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى سۆزى ۋە قىلىقلىرى ئارقىلىق چىققان ئاشۇ ھۆكۈمنى نېمە دەيمىز؟ ئۇنى سۈننەت دەيمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى مانا قىلىڭ، ئانى قىلىڭ دەپ بۇيرۇق قىلدى يا، ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى سۈننەت دەيمىز. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈچ پەرزنى قۇرئاندا سابىت بولدى دەپ ئۇقتۇرغاندىن كېيىن، ئۆزى ئاندىن كېيىن، ئۆزى دېيىش ئارقىلىق، قىلىش ئارقىلىق، مانا مۇشۇنداق ئۇقتۇرغان نېمىلىرى بار، غۇسۇلنىڭ سۈننەتلىرى بار. ئۇ سۈننەتلەر قاۋۇ دەيدۇ ئەمدى. مانا غۇسۇلنىڭكى سۈننىتى شۇكى، يۇغاي ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئىككى قولىنى. مانا، غۇسۇل قىلىشتىن بۇرۇن، يۇيۇنۇشتىن بۇرۇن، ئىككى قولنى نېمە قىلىش كېرەك؟ مانا، يۇيۇش كېرەك. يەنە كىچىك تاھارەت ئالىمىز، غۇسۇلدىن بۇرۇن. شۇ غۇسۇلدىن بۇرۇن، تاھارەتتە دېدى يا، بېشىدا بىسمىللا دەيمىز. ئۇنىڭدىن كېيىنچۇ، قولىمىزنىچۇ، ما يەرگە يۇيىمىز دېدۇق. ئانداق بولغاندىن كېيىن، قاچىغا كىرگۈزۈشتىن بۇرۇن، ما غۇسۇلدىما، يەنە شۇ. ئالدىدا ئىككى قولىمىزنى يۇيىمىز. ئۇنىڭدىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئىككىنچىسى ئۆزىنىڭكى جىنسىي ئەزاسىنى يۇيىدۇ. يەنى ئۆزىنىڭكى ئالدى ئارقىنى پاسكىنىمۇ، پاكىزمۇ، ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇ يەرنى شۇ يۇۋاتىدۇ. چۈنكى ئۇ يەرنى يۇمىسا، ئۇ يەردە بىر پاسكىنا نەرسە قېلىپ قالسا، ئۇ چاغدا يۇيۇندۇق دېسەك، ئۇ پاسكىنا نەرسە تېخىمۇ پاسكىنا بولۇپ كېتىپ، بەدەنلىرىمىز ھەممىنى پاسكىنا قىلىدۇ. شۇڭا ئالدى بىلەن ئۇ يەرنى بىر پاكىزلىۋېتىپ، ئاندىن كېيىن غۇسۇلچۇ قىلىمىز. ئۇنىڭدىن كېيىن ئۈچىنچى ئىش سۈننەت. ئۆزىنىڭكى بەدىنىدە بىر پاسكىنا نەرسە بولغان بولسا، ئۇنى يوق قىلىۋاتىدۇ. ۋە يۇزىلۇ دېگەن ئەزالە، يۇزىلۇ دېگەن يوق قىلىدۇ دېگەن گەپ. ۋە يوق قىلىدۇ ئۇ ئادەم نىجاسەتنى، يەنى پىس، پاسكىنا نەرسىنى ئۆزىنىڭكى بەدىنىدىن. مانا ئۆزىنىڭ بەدىنىدىن نېمە قىلىدۇ؟ ئۇنى يوق قىلىدۇ. بەدىنىدە ئۇ يەر بۇ يەردە ئاشۇنداق نىجاسەت، پاسكىنا نەرسە يۇقۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى ھەممىنى چوڭ يوق قىلىپ، ئۇنى يۇيۇپ، ئاشۇنداق قىلىدۇ. بۇ غۇسۇلنىڭ نېمىسى؟ سۈننىتى. ئۇنىڭدىن كېيىن ما ئىشنى، مانا مۇشۇ يەردىكى ئۈچ ئىشنى چوق قىلىپ بولىدۇ. ئۈچ ئىشنى قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن تەرەت ئالىدۇ ئۇ ئادەم ناماز ئۈچۈن. ناماز ئۈچۈن نېمە قىلىدۇ؟ ناماز ئۈچۈن بىز تەرەت ئالىمىز يا، بۇ تەرەت ئالىدۇ. تەرەت، ناماز ئۈچۈن تەرەت ئالغان، ئەنە، تۆت دانە پەرز بار، ئۇنىڭدىن كېيىن، بىر قانچە دانە سۈننەت، مۇستەھەبلىرى بار، شۇنداق شەكىلدە بىز نېمە قىلىمىز؟ تەرەت ئالىمىز. ئەمما تەرەت ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە پۇتىنىچۇ، غۇسۇل قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە پۇتىمىزنى نېمە قىلمايمىز؟ ئۇ يەردە يۇمايمىز. ئەگەر سۇ يىغىلىپ قالغان يەر بولسا، غۇسۇل قىلىپ بولغاندىن كېيىن، چىققاندىن كېيىن، ئاندىن كېيىن پۇتىمىزنى نېمە قىلىمىز؟ يۇيىمىز. ئەمما غۇسۇل قىلىشنىڭ ئالدىدا كىچىك تەرەتنىڭ ئىچىدە پۇتنى يۇيۇش ۋاقتى دەپ يۇيۇپ قويساق، يەنە ئارقىدىن ھېلىقى يەرگە كىرىپ، يەنە سۇ يىغىلىپ قالغان يەر پاسكىنا يەر بولغاندىن كېيىن، يەنە پۇتىمىز نېمە بولۇپ قالىدۇ؟ ئۇ يەردە پاسكىنا بولۇپ قالىدۇ. شۇڭا ئۇ يەر پاكىز بولمايدۇ. مانا بۇ ئىشنى، مانا مۇشۇ، ئۈچ ئىشنى قىلدى، ئۇندىن كىچىك تەرەت ئالدىما؟ تەرەت ئالغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئەمدى رەسمىي يۇيۇنىمەن دەپ، يۇيۇنىدىغان يەرگە كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن قۇيىدۇ ئۇ ئادەم، ئافازە يۇفىزۇ دېگەن سۇ قۇيغان نېمىدۇ؟ قۇيغانلىقنىڭ ئۆزىنى ئەرەبچە تىلدا نېمە دەيدۇ؟ ئافازە دەيدۇ. پەۋز. يەنى ئافازە يۇفىزۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئۇ ئادەم قۇيىدۇ سۇنى ئۆزىنىڭكى بەدىنىنىڭ ھەممە يېرىگە ئۈچ قاتا قۇيىدۇ. ئۈچ قاتا يۇيۇش نېمە ئۇ؟ سۈننەت. ئەمما بەدىنىنىڭ ھەممە يېرىگە بىر قاتا يۇساق پەرز ئادا تاپىدۇ. ئىككى قاتا قىلساقمۇ بولىدۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دېگەن؟ ئۈچ قاتا قىلغان. مانا ھەدىستە بار. ئۈچ قاتا يۇيدى، ئۈچ قاتا مۇنداق سۇ، ئۆزىگە تۆكتى دەپ. ئانداق بولغاندىن كېيىن بەدىنىمىزگە يۇيۇنغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئەڭ جىق، ئەڭ، يەنى ئاز ئۈچ قاتا نېمە قىلىمىز؟ يۇيىمىز. ئۈچ قاتا يۇيۇپ، ئاندىن كېيىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا غۇسۇلدىن ئىبارەت بولغان بۇ نەرسە پەرز ۋە سۈننەت بىلەن نېمە قىلغان بولدى ھازىر؟ تۈگىگەنچۇ بولدى. ئەمدى بەدىنىمىزنىڭكى ھەممە يېرىگە سۇنىچۇ قۇيدۇق. ئەمدى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئۈچ قاتا، يەنى بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە سۇ ئۈچ قاتا قۇيىمىز دېگەن گەپ. ھازىرقىدەك ئۇنداق ھېلىقى مۇنچا ھازىرقىدەك ئەمەس. سۇ كۆپىدىن شاررىتىپ چۈشىدىغان ئۇنداقچۇ ئەمەستى. ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلدى ئىنسانلار؟ يوغان داستەك مۇشۇنداق قاچىۋاتتى. قاچىدى يا كىچىك بىر قاچىنى ئېلىپ ياكى ئوۋچىمىنى ئېلىپ سۇنى قىلىپ مۇنداق تۆكۈپ، مۇنداق، نېمە قىلدى، يۇيۇنەتتى. ئۇ چاغنىڭ ئۆزىدە يا ئىۋرىقتا مۇنداق يۇيۇنەتتى، يا تۆپىدە مۇنداق بىر نەرسە بارتى. ھازىرقى دەۋردىكىدەك ئۇ مۇنچا بولۇپ، مۇنچىنىڭ ئۆزى شاررىت قىلىدىغان، سۇ مۇنداق قىلىدىغان نېمىسى يوق. ئانداق بولغاندا بۇ ئىشنى قانداق قىلىمىز؟ ھەممە ئادەم بىلىدۇ. بىرىنچى قېتىم بەدىنىمىز ھەممىنىچۇ، ئاشۇ شاررىت بولسۇن بىر قاتا يۇيۇۋالىمىز. يۇيۇپ ھەممە يەرنى سىلايمىز. ھېچقانداق بىر يەر قالمىسۇن دەپ. شۇ سىلاپ نېمە قىلغان ۋاقتى ئۆزىدە ئاندىكى بەدىلىرىمىزگە ھەممە يېرىگە ئالا قويماي سىلايدىغان ئاش باشقا نەرسە بولسىمۇ ئەكىپ ئۇنى نېمە قىلىدىغان. ئاشۇنداق قىلىپ ئۇ چاغنىڭ ئۆزىدە كىر نېمە قىلىدۇ، ئۇ چاغدا بوشايدۇ. كىر يۇمشايدۇ. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئۇنىڭدىكى سوپۇننى، چاچ سوپۇنى، بەدەن سوپۇنى مۇشۇنداق سۈرسەك، ئاندىن ئۇنىڭدىكى تېخىمۇ ئاشۇ كىرنى چىقىرىپ قىلىمىز. ئىككىنچى قاتا بىر سۇنىچۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە تۆكىمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككىنچى قاتا قىلىمىز، مانا ئىككى قاتا بولىدۇ. ئۇنىڭدىكى بەدەننىڭ ھەممە يېرى سۇنى قىلىمىز، ھەممە يەرنى يۇيىمىز. ئۇنىڭدىكى يەنە بىر قاتا شامپاننى چېچىمىزغا، يەنى چاچ سوپۇننى بېشىمىزغا قىلىپ، ئاندىن بەدەنلىرىمىز ھەممە يېرى ئوڭ تەرەپتىن باشلاپ يۇيۇپ، ئەمدى بۇنىڭدىمۇ يەنە ئاشۇنداق قىلىمىز. ئاندىن كېيىن بۇنىڭ بىلەن ھەممە يېرى سوپۇن بولدىما؟ سوپۇن بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۈچىنچى قېتىم ئاندىن بىراقلا يۇيىمىز، ئاندىن كېيىن پاكىز بولىمىز. مۇشۇ ئۈچ قېتىمنىڭكى ئالدىدا يۇيىدىغان، ئېتىدىغان نەرسىنىڭكى ھەممىنىچۇ قىلىۋالىمىز. يا بىر نەرسە سۈركىيدىغان، يا شامپۇان نېمە قىلىدىغان، يا باشقا بىر نەرسە بولسا شۇ ياققا ئالىمىز. ئەڭ ئاخىرى ئۈچ قاتا بولىدۇ. ئۈچىنچى قېتىمدا ئاندىن كېيىن، مۇنداقچۇ قىلىمىز. شۇنىڭ بىلەن سۈننەتكە لايىق غۇسۇلچۇ قىلغانچۇ بولىمىز. ئەمما سۇ بۇ يەردە جىقكەن، سۇنى تازا ئىشلەتسەم بولغۇدەك دەپ شاررا قىلساق ئۇ بولمايدۇ، بۇ ئىسراپ. بۇ ئىسراپنى ئىسلام دىنىمىز نېمە قىلغان، ئۇنى توسقان. بۇ سۇ نېمىتى، سۇ جىققۇ ما يەردە دەپ، ھەر قانداق يەرنىڭ ئۆزىدە شۇ تەرەت ئېلىشقا لايىق، غۇسۇل قىلىشقا لايىق بولغان شۇ سۇنىڭكى ئۆزىنى ئىشلىتىش كېرەك. ئۇ سۇنى ئاپىرىپ چورت قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسراپ بولىدىكەن. ئەنە پۇل جىق كېلىدۇ. ئاللا تائالا بەرگەن نېمەتنى خارلايمىز، پاسكىنا دەپ تۆكۈۋاتىمىز. ئۇنىڭدىن بىر يەردە پايدىلانمايدۇ. شۇڭا ئاللا تائالا كۇلۇ ۋەشرەبۇ ۋەلا تۇسرىپۇ ئىننەھۇ لا يۇھىببۇل مۇسرىپىن. يەڭلار ئىچىڭلار، لېكىن ئىسراپ قىلماڭلار. ئاللا تائالا ئىسراپ قىلغان، ئىسراپخور كىشىلەرنىڭكى ئۆزىنى ياخشى كۆرمەيدۇ دېدى. ئانداق بولغاندىكىن ئىسراپ نېمىدە بولىدۇ؟ يېمەك ئىچمەك قورساق تويسا مەن يەيمەن دەپ. يەنە باشقا ئىش بولسا مەن يەيمەن دەپ چېكىدىن ئاشۇرۇۋېتىش. غۇسۇل قىلغان ۋاقتىمىزدا، يۇيۇنغان ۋاقتىمىزدا مانا سۇ جىقمىدا شاررىدە ئاپىرىپ قىلىپ، ئۇ نورمال ھالەتتە قىلسا بولىدىغان سۇ. ئۇنداق قىلماي، تەرەت ئالغان ۋاقتىمىزدا مانا ھېلىقى، نېمىنى ئاچقان ۋاقتىدا سۇنى شاررىدە شۇررىدە قىلماي، سۇنى شۇ نورمال چۈشۈرۈپ، مۇشۇنداق قىلىپ قىلىشچۇ كېرەك. ئىسراپتىن ساقلىنىشچۇ كېرەك. بۇ ھازىر دۇنيادىكى ئىسراپ ناھايىتى ئېغىر. ئېغىرىپ كەتكەنلىكتىن ھازىر ھەممە ئادەم مۇشۇ ئىسراپنىڭ ئالدىنى ئالساق بولۇپتۇ دەپ، ھازىر تەسەررۇپ قىلىمىز، ئانى قىلىمىز دېۋاتىدۇ ئەمدى. بۇ نېمە ئۈچۈن؟ چۈنكى چەكتىن ئېشىپ كەتكەنلىك سەۋەبىدىن. ئانداق بولغاندىن كېيىن ئىسراپنىڭكى ئۆزىدىن، غۇسۇل قىلغان ۋاقىتنىڭكى ئۆزىدىنمۇ نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇنى ساقلىنىشىمىزچۇ كېرەك. ئۇ شامپۇان باركەن دەپ تازا نېمە قىلىشقىمۇ بولمايدۇ. كىرنى چىقىرىش مەقسەت ئاساسەن بەدىنىمىزدىكى. كىر كەتسە، سېسىق پۇراق كەتسە، ئاندىن كېيىن تەر كەتسە، شۇنىڭ بىلەن غۇسۇل قىلىشىمىزدىكى، يۇيۇنۇشىمىزدىكى مەقسەت تۈگەيدۇ. ئۇنى ئاپىرىپ، ئۇ چىقىپ بولغاندىن كېيىن يەنە سۇنى ئاپىرىپ، مەسىلەن، ئاۋۇ ھېلىقى كۇۋەيت نېمىدە ياتىدىغان، ئاشۇنداق قىلىش نېمە بار؟ بۇ ئىسراپخور، بۇ مۇئمىن مۇسۇلماننىڭ ئىشى ئەمەس. بۇ كۇپۇرنىڭكى نېمىسى ئۇ؟ قىلىقى، شەيتانلاشقان ئىنسانلارنىڭكى ئىشى. يوغان نېمىگە ئاقىپ سۇنى ئەكىپ قويۇپ، يەنە تۆكۈپ، يەنە قىلىش، بۇ قەتئىي نېمە ئەمەس، بۇ توغرا ئەمەس. بىز ئۇنداق قىلىقلاردىن نېمە قىلىشىمىز كېرەك؟ ساقلىنىشىمىزچۇ كېرەك. ئانداق بولغاندىكىن بىزنىڭكى بۈگۈنكى دەرسىمىز مانا مۇشۇ يەرگىچە بولسۇن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.